يوسف. ليش تبي زنده السلام عليكم يوسف يا غطا منار باكستان منار باكستان او قرون توسبي يا ولد قبل قرون توسبي يكون كل زين في غرزه شو انا نروح لي منار باكستان تاسي اي باي سات كيا بولتا يا وا كيا بولتا ما كيا رام كيا من اندر نہیں جائے ایک کون سا کیمرا یہ وہ تر کیا بولتے وہ موبائل گیم میں کا ہے وہ موبائل کیا ہوتا ہے کیبل نہیں اس کے پاس اس کے پاس موبائل کے اس کے پاس ہے کیبل نہیں موبائل میں اور کیمرے میں کتنا فرق ہے اپ بتا دیجیے صحیح ہے نہیں نہیں کہتا بھائی اوکے اچھا سر اچھا کیمرہ نہیں والا کیمرہ نو مجھ وہ تو موبائل کی کیمرہ نہ تو مو کیمرہ وہ کیمرہ دا میں چھوڑ یوں دے واسيب زونتا ليها زونتا لما لك اسمك شنة يا غالي ليك زونتا لي زونتا لي باي زي تياتر سمع تياتر مي مي بل لي نسمع نسمع کیا والا ٹھیک ہو بخیر دے بخیر جوڑ دے پختون دے پٹھان دے عرش تے لاوا بھائی جان نہیں کیا بھائی رہے یہ پاپا رہے نا پیزا بھائی پیزا کون سا پیزا گول پیوا پکڑا بھائی 150 کا یہ پکڑے اپ یار 10 روپے پکڑے نہیں در بندے خر صحیح پشتو میں ہاں جی ہاں یہ کتنے کا ہے جی 50 کا تینا 50 کا ایک تین تین کا پیکٹ ہے تین دانہ 350 کا مرا چھوڑ یار دیر تو مہنگا ہے موت دخ کا بھی 50 میں اگر تا 20 روپے ہے نہیں ہے نا چینج ہے نہیں 20 روپے چینج ہے تین ہے بھائی تین والا پیکٹ 50 کا ہے گا یہ تین کا پیکٹ ہے تری والا نہ در کی ہوا 50 ہے 20 تین ہے نا نہیں تین کی نہیں کرنا یو 50 در کی پوری پاپ اس کو کیا بولتے ہیں اردو میں پاپڑ پاکستانی پیزا بولتا ہے پاکستانی پیزا نہ کوئی انگریزی بول رہا ہے پیزا پاکستانی میں پاکستانی بات کر رہا ہوں بس پوری دے تو سستا موتی یہ لے یار بس لے کر یہ پکڑ لو مر بس پیسے نہیں یہ لو 100 دے دیں اپ نو نو پیسے نہیں پیسے نہیں نو پیسے نہیں پیسے چلو چلو دوسرا کاپی ہے کیا چوئے اسوں وہ پر ہے اس تم نے لمنے تھا صحیح نہیں لے لے مزوق مو کو کرے خفا کے جا انہوں نے مسلم مریض دا کنا نان دریما دریما مریض دا دریما مریض دا وہ بولے دے پورا ہو رہے کنا جا جا چشمی وتا او بسا وہ دی ونی او چھ خالق پورا ز علی علی اگا دے علی جل پولوشن دے اگا دے ہلا بدل واجی زبیلا کار خاتم شروع متخلا را جمعت او اگه تنشونن او دا الگا تصمیر او بسو کنا ها او نیگا خدا او بسی سمو بس تصمیر ها تصمیرون مو بس دیگی او بس نا بسیم نا دیگی دا ریکارینگ نه نا نو تاسو مو دې ته لاګ زره نو غلی یم خو خلې پوس کو سر نا بیا نو ور خلې په نور جوې مې روشو چکار وې چې نو ته زاسې دی بس روشو واپس بیا نو بس رغلی اور جان ور خجاو کو جان ور خجاو کیمرا دې پرې جان ور پرې او گو پرو دل په گو پرو ول ریکارډینګ ها او گو پرو ول ریکارډینګ او
لا ये जगह जो है ना मुसलमान का वाला नो फेर फकी दी हां ओ वासिफ मुसलमान का पकड़ वाला दिन तो मुसलमान ना कितने का है 70 रुपए का भाई कितने का 70 रुपए का भाई बहुत महंगा है यार क्या महंगा नहीं सर क्वालिटी ठीक नहीं है كواليتي هي كواليتي جناب one round هذا سوچ صحیح ہے